دوستو اسلام عليڪم، ڇا حال آهن؟ خوش آهيو؟ سڀ خير؟ الله جي فضل ڪرم سان ٺيڪ ٺاڪ، جتي هجو خوش هجو آباد هجو. صبح جو ٽائيم آهي، تان سنگت کي سلام دعا هيلو هاء. ڳوٺ وڏا گهنچا ۾ ويٺا آهيون، سائين اعجاز علي راهو جي دڪان جي آڏو. سيٺ محمد ملوڪ جيڪو سو اسان ويٺو آهي، سائين ڏسي سگهو ٿا، اسان جي قوم راهو جو وڏو سردار سائين حاجي رجب گائنچو، واندن جو سردار امام بخش گائنچو، ڇڙن جو سردار سائين خالد حسين لاکو، اهو به ڇڙن جو سردار، ها گهر جو وڌيل ڀاتي آهي. ها سو دوستو هي سنگت سڄي ويٺي آ، واندا گروپ. سائين اسان واندا گروپ، ڪم نه ڪار، سڄو جو واندا ويٺا آهيون. هاڻ دعا ڪيو ڪنهن ڪم روزي سان لڳون. سو هاڻي جيڪو سو سنگت هاڻي ٿورو ملون وري ٻين سان به. سائين پير زنوار علي شاهه کيکڙاٽي جيڪو سو اسان جو آهي سيد ڳوٺ جو، چئي ٿو منهنجو سيلفي ڪڍ، منهنجو وڊيو ڀر. ۽ هي سائين امام بخش ويساڻيء جو لاڏلو پٽ، هي سائين جوان مڙس نخري سان بيٺو آهي، نانيء وارو نخرو اٿئي. ها نياز حسين جو نياڻو ۽ جيڪو سو ماشاء الله هي کوسو لڳو پيو آهي. هليا ورتي، هليا هليا، ڏس اي هلا ڀيڻا، سين ڇا تنهنجي هلڻي آ؟ ڪهڙا هلن، خوش آهين؟ سڀ خير؟ ڪيڏانهن پيو وڃين؟ ها هي سائين ڀاڻيجو منهنجو وڏو، ها وڏو محنتي مڙس آ سائين اسان جو. ها هي سائين اسان جو وڏو وڏيرو سرمد صاحب، ها ڊپليڪيٽ وڏيرو، خوش آهين؟ سڀ خير؟ هي وڏيرو عباس علي شاهه، ها پاڻي جي تلاش ۾ ويچارا آهن ماڻهو. ها ماڻهو سي پاڻي ناهي پيئڻ جو. سيٺ سليم اسان جو سيٺ اسان جو آهي پراڻو. ها لکو صاحب اهي ڏنگا آهن. خوش آهين سيٺ؟ ڪهڙا حال آهن؟ دعا الحمدلله سڀ خير. ڪيڏانهن پيا وڃو ڪاوڙجي؟ اڇا مانيء تي حملو آهي؟ ٻيو؟ اڇا ڪم تي حملو آ، ماشاءالله سٺو ڀلو. ها ڇولا سڀ ۾ رولا اچي ويا ٿا. واڙي استاد واه، واڙي استاد واه، واه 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 واه. سائين ڀيڻا ڇورائي کٽ مونو ڀنجري، ڪهڙا حال آهن؟ سائين دعا آهي. ڪکن مان فائدو اٿئي؟ ڏاڍو. ماشاءالله اڳتي هوندين. ڪيڏانهن ڪٿان پيو اچين؟ سائين دڙي مان. دڙي وري ڪهڙي آيا شي؟ دڙي ٻرو چناري. ادا دڙي ٻيڙي ٻوڙي ڇڏي اسان ڳوٺ، ڳوٺ نالو اسان دڙي دڙي ڪري خراب ڪري ڇڏيو اٿو. هي سائين اسان جا قوم جا سردار ويٺا آهن، ڇڙن جو سردار، گانچن جو سردار. هليا وڏڙا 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 وڏڙا. سائين منور شاهه، منور شاهه عرف فالاڊ، فالاڊ ڪهڙا حال آهن؟ خوش آهين؟ اوا هي ڪراچيء ۾ اسان جو وڏو استاد ڪمائي پيو. استاد ڪلا هڻي پيو سامان کي. ها جام اهڙا ڪلا لڳن، آهي ڪلي جي مزو نه. ها سائين اعجاز فقير، وڙي اعجاز فقير هوٽل فقير. ها ڏسو ويڊيو هلائي ويا. ها سائين عيد کان پوء گيت، گيت ٿي نه اڄ گيت، اڄ سائين گيت جو ڏينهن آ، ٻيو ڏهاڙو آ. ها سڀاڻ جي ماني ساڳي ساڳي. رکيس. برف ڀري آ. دوستو خوش آهيو سڀ خير الله جي فضل ڪرم سان ٺيڪ ٺاڪ هوندا جتي به هجو خوش هجو آباد هجو پنهنجن پيارن سان گڏ شام جو پهر اسٽاف شالماڻي آياسون مهمان آيا آهن ان جي لاء ڪجهه سبزي ڀاڄي وٺڻي هئي دوستو شام جو ٽيم تان دوستن سان هيلو هاء الله سين خوش ڪندو آهي تان جي مهرباني نوان دوست اسان جي ها دا ها اسان جي هن چينل کي جيڪي نوان دوست آهن سبسڪرائب ڪيو جيڪي پراڻا آهن سي شيئر ڪيو لائڪ به ڪيو ۽ مان توهان جو ميزبان سائين ارباب علي گائنچو الله سين خوش هوند توهان کي دعائن سان دوستو ماشاء الله الله سين خير.